أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح. السلام عليكم. پاکستان ہمارا وطن ہے، ہم ہی اس کی حفاظت اپنے لہو سے کریں گے. بسم اللہ الرحمن الرحیم. قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہم حبب الینا المدینہ کما حببت الینا مکہ و اشد. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے مدینہ منورہ کے لیے دعا فرمائی کہ اے اللہ، مدینہ کی محبت ہمارے دل میں مکہ کی محبت سے زیادہ عطا فرما دے. دل پاکستان جا جا پاکستان، دل پاکستان. آپ کون ہیں؟ میں پاکستان ہوں اور آپ لوگوں سے شکوہ کرنے آیا ہوں. ہم سے کیسا شکوہ ہے آپ کا؟ آپ لوگوں کے آباؤ اجداد نے مجھے حاصل کرنے کے لیے محنت کیا اور اپنا خون بہایا اور مجھے بنایا. اچھا جی، ہمیں پتہ ہے، لیکن یہ تو ہم پہلے سے جانتے ہیں. آپ ادھوری بات جانتے ہیں. آپ لوگوں نے میرے لیے کیا کیا؟ ہر روز نیا ہنگامہ برپا کرتے ہو اور پوری دنیا میں میرا نام بدنام کرتے ہو. میرا یہی شکوہ ہے. خدا را اپنے وطن کی حفاظت خود کرے اور اپنے آباؤ اجدا کے خون کو ضائع ہونے سے بچائے. پاکستان ہمارا ملک ہے اور ہم ہی اس کی حفاظت کریں گے اور اپنا دن رات ایک کر کے اپنے وطن کی ترقی و خوشحالی میں کام کریں گے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَمِنْهُمْ مَنْ عَاهَدَ اللَّهَ لَئِنْ آتَانَا مِنْ فَضْلِهِ لَنَصَّدَّقَنَّ وَلَنَكُونَنَّ مِنَ الصَّالِحِينَ. فَلَمَّا آتَاهُمْ مِنْ فَضْلِهِ بَخِلُوا بِهِ وَتَوَلَّوا وَهُمْ مُعْرِضُونَ. فَأَعْقَبَهُمْ نِفَاقًا فِي قُلُوبِهِمْ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ. صدق اللہ العظیم. عزیزان گرامی او خواگو بچو، سنگ چتاسو دخپل جذبات اظہار کو او د خپل خوږ وطن پاکستان سره کم چې زموږ مشرانو په ډېر لوی محنت او مشقت او خوارو او هلو زلو سره حاصل کړی دی. الحمدلله وکفا والصلاة والسلام على سید الرسل وخاتم الانبیاء. اما بعد فاعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. الله تعالی دې زمونږ د دې پروګرام چې اصل کم مقصد دی هغه دې راته راکړي، د دې پاکستان د حفاظت دپاره. څنګه چې مخکې مونږ ویلو چې یاره داسې ختم به هم مونږ وکړو، نو په دې وجه سره ټولو ملګرو ته ماشومانو ته هم دا درخواست دی چې یو پیره سورت فاتحه او درې پیره قل هو الله احد شریف سورت اخلاص زاوی. الحمدلله رب العالمین. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار.